بسم الله الرحمن الرحيم. محمد وعلي آله الطيبين الطاهرين. محترم ناظرين، شرح نهج البلاغه حضرت آيت الله حبيب الله خوئي، ان جي شرح جو ترجمو آيت الله جزائري، جيڪو قم المقدس ۾ رهيا ڪافي عرصو ۽ هندستان جا عالم آهن، ان پنهنجي لغت اردو ۾ جيڪو آهي سو ان جو ترجمو ڪيو. اسين چاهيون ٿا ته ان کي سهل سنڌي ۾ جيڪو آهي سو آسان طريقي سان ان مولا علي جي نوراني لقبن کي پيش ڪيون، ڇو جو ٻيون لغات منهنجي نظر ۾ فرع آهن. اصل لغت جيڪا آهي سا برصغير ۾ مافوق لغت سنڌي آهي ۽ مابعد جون ٻيون لغتون آهن. لهٰذا اسان چاهيون ٿا ته يا علي ابن ابي طالب جا شيدائي جيڪي آهن سي سنڌ ۾ ڪافي سارا آهن ۽ لا اله الا الله حقيقت وحده لا شريڪ جو له ۽ وفا جو پيڪر علي ابن ابي طالب آهن، ان جي نوراني لقبن کي آئون توهان جي سامهون پيش ڪيان ٿو. ان ۾ پهريون پهريون اهي احاديث ۽ روايات سان جيڪي آهن سي پيش ڪيون ويون آهن، يعني ان کي مد نظر رکي ڪري جيڪو آهي سو مولا علي عليه السلام جي نوراني لقبن کي جيڪو آهي سو پيش ڪيو ويو آهي. ڇو جو صفات مميزه يا لازم ذاتيه يا خصوصيات هيئت خاصه جيڪي آهن سي اهي ئي شيون جيڪي آهن سي ٻي شين کان مافوق ۽ جدا ڪنديون آهن، ممتاز ڪنديون آهن. ان جي لاء هي خدا جي ذات اها جيڪا آهي سا ڪن فيڪون جي مالڪ آهي ۽ پر ان جي مظهر ۽ ان کي ڪشف ڪرڻ وارا اهل بيت جي ذات آ يا انبياء ۽ اوصياء جي ذات آ. انبياء ۽ اوصياء جيڪي آهن سي مثلا انبياء جيڪو آهي سو جدا ٿيو، ڪيئن ٿيو؟ اهو وحي جي ذريعي سان جدا ٿيو ۽ انسانن ۾ مافوق ذات ٿي. اهڙي نموني سان مثلاً انسان جيڪو آهي حيوانات کان مافوق ڪيئن ٿيو ۽ جدا ڪيئن ٿيو؟ جڏهن ڪنهن شيء ۾ نطق آيو ته ان کي انسان چيو ويو ۽ جيڪڏهن ڪنهن شيء جي طرف نسبت ڏني وئي ۽ هن ۾ نار آهي، باهه آهي ته ان کي جنت جي طرف نسبت ڏني وئي. اهڙي نموني سان اگر نور جي نسبت ڏني وئي ته ان کي فرشتو چيو ويو. ليڪن انهن سڀني کان مافوق انبياء جي ذات ۽ اهل بيت عليهم السلام جي ذات آ. بهرڪيف اچو ته علي ابن ابي طالب جو پهريون لقب جيڪو آ سو مولا جو هي پيش ڪن ٿا، مومنن جو امير آ ۽ اهو نصاً به وارد آ، انما وليڪم الله جو وارث آ، هاڻ توهان ان کي طول ۾ رکو يا عرض ۾ رکيو، بهرڪيف علي ابن ابي طالب مومنن جو امير آ، انما وليڪم الله ورسوله ۽ انهي کان بعد آ حديث مان ثابت آ ۽ ٻيو لقب هي مولا امير عليه السلام جو انهن پيش ڪيو آ، مولا امير عليه السلام جي اها ذات آ جيڪو مسلمانن جو سردار آ ۽ مهاجرين جي پيشاني جو جهومر آ. ٽيو لقب اهو آ، مسلمانن جو سردار اهو سهل اهي، ليڪن مهاجرين جي پيشاني جو جهومر، جهومر ڪکي چئبو آ ۽ لفظ جهومر هڪ جيڪو آ سو روايات وغيره جنهن شيء سان به ثابت ڪيو ويو آ. جهومر زيور اهي، هڪ قسم جو زيور اهي، خصوصاً اها ڪنوار پائيندي آ، ليڪن هتي علي ابن ابي طالب کي جيڪو آ سو جهومر جي نسبت سان پيش ڪيو ويو آ، يعني مهاجرين جيڪو آ پيغمبر صلّي اللّٰه عليه واٰله وسلّم کي جيڪو آهي سو وڌ کان وڌيڪ جيڪي عزيز هئا، جيڪي جن هجرت پيغمبر سان گڏ ڪئي اهي وڌيڪ عزيز هئا، ليڪن انهن سڀنن مان عزيز ۽ انهن جي سونهن جيڪڏهن هئي ۽ زيور جيڪڏهن هيو ته اهو علي ابن ابي طالب جي ذات آ. بني هاشم جو ٽيو لقب جيڪو آهي سو مولا علي عليه السلام جو جيڪو آهي سو سهرو علي ابن ابي طالب آ، سهرو چئو يا گيت چئو يا ترانو چئو، بهرڪيف توهان جيڪڏهن گيت، ترانو يا سهرو جيڪو به چئو، لهٰذا هر قوم جو جيڪو آ سو قومي ترانو هوندو آهي، ليڪن معصومين ۽ روايات ۽ نهج البلاغه جي شرح ۾ اهو لکيل آ ته بني هاشم ۽ هي خاندان ۽ سادات جو جيڪو قومي ترانو يا جيڪو آ سهرو يا گيت جيڪو آ سو علي ابن ابي طالب جو نعرو يا علي ابن ابي طالب آهن. ڪفار، ناقصين، قاسطين، مارقين جو قاتل علي ابن ابي طالب آ يعني ناقصين جيڪي بت پرست هئا ۽ بتن کي ٽوڙڻ وارو، قاسطين، مارقين ۽ معرڪه آرائي ڪرڻ وارا جيڪي جنگون ٿيون انهن جي کي جيڪو آ سو واصل جهنم ڪرڻ واري ذات اهو علي ابن ابي طالب آ. دنيا ۾ ڪافي ماڻهو فرار نظر آيا ليڪن علي ابن ابي طالب جي جيڪا اها چوٿين پنجين صفت جيڪا توهان جي آڳون لقب پيش ڪيوسين انهي کان بعد ڇهون لقب مولا علي عليه السلام جو اهو آ هر غدار جي ريڙهه جي هڏي ۾ ذوالفقار جي نوڪ چڀائڻ وارا علي ابن ابي طالب آ. اهو به هڪ جوان مردي جو جيڪو آ سو اظهار آ يا جوان مردي آ اها علي ابن ابي طالب سان منسوب آهي. ستون لقب علي ابن ابي طالب جو اهو آ ته علي ابن ابي طالب اها هستي آ جيڪا جنت ۽ جهنم کي تقسيم ڪرڻ واري آ. اها به نصن ۽ روايتن ثابت آ ته جنت ۽ جهنم کي تقسيم ڪرڻ وارو جيسيتائين پروانو علي ابن ابي طالب جو نه ٿو ملي تيسيتائين اهو جنت ۽ تائين نه ٿو پهچي سگهي. لهٰذا جنت ۽ جهنم کي تقسيم ڪرڻ وارو علي ابن ابي طالب آ. علي جي اها ذات آ جنهن دور ۾ لشڪر جرار جيڪو آ سو ڪنهن کي به جيڪو آ سو ڪنهن جي تحت نه اچي سگهندو هو، ڪنهن جي هيٺان نه اچي سگهندو هو. علي ابن ابي طالب جي اها ذات آ جيڪو لشڪر جرار کي يڪدم تهه تيغ ۽ ڪرڻ وارو آ ۽ نائين جيڪو آ سو مولا علي عليه السلام جو لقب اهو آ ته سون ۽ چاندي جي منهن تي حقارت جي ٿپڙ مارڻ وارو علي ابن ابي طالب آ. ابو تراب اهو آهي جيڪو وڏن وڏن بهادرن کي زمين تي پٽ ڪرڻ وارو آ ۽ انهن جي نڪن کي خاڪ ۾ رڳڙڻ وارو آ. اهڙي نموني سان علي ابن ابي طالب ڇو جو ڪي هڪ دفعا سلجهيل دنيا جيڪا مولا جي سامهون آئي ته ان سلام ڪيو. علي ابن ابي طالب سلام جي جواب کان بعد پڇيو، توهان ڇا ٿا چاهيو؟ انهيء دنيا هڪ عورت جي شڪل ۾ آئي ۽ چاهين ته آئون توهان سان توهان مزدوري ڪري رهيا آهيو. توهان آئون چاهيان ٿي توهان سان نڪاح ڪيان. مولا فرمايو، توهان پهرين پنهنجو تعارف ڪرايو. چي سون جون چاٻيون مون وٽ آهن. زيورات جون چاٻيون مون وٽ آهن، دنيا جون چاٻيون مون وٽ آهن، اگر مون سان ازدواج ڪندو. امام فرمايو ته اوهان پنهنجو تعارف ڪرمايو. پاڻ فرمايو ته آئون دنيا آهيان. مولا فرمايو ته غز غيري، علي اهو آهي جنهن دنيا کي ٽي طلاقون ڏنيون آهن، ڪنهن ٻئي کي تون دوکو ڏئي سگهين ٿي، علي ابن ابي طالب کي دوکو نه ٿي ڏئي سگهين. انشاء الله ۽ آئنده قسط ۾ هي جيڪي آهن 11 لقب اسان توهان جي سامهون پيش ڪيا آهن، ائين آهسته آهسته ٻيا مولا علي عليه السلام جا نوراني لقب پيش ڪنداسين. والحمد لله.